سلام دبسي أخذ سلام ميديا حكي وإدما سلام ميديا فور تروز كلهم ساعتين تخطلتين أبزلهم وسلام تعنا نكونكم نتمنه لو ما عالت دما زوم وانجلاوين هجدفاوين زوج أو مجلسي بتاع مثل زحزنني بزعبازي قال خبلي لي متى زابيدي زي أسمع مخم لسكمي براو مجلسي حبرت أمنت وانجيل إرتراوين هجراوين أبوتاي لعل مسجانا نمحرتن حدقتن زجبري منجست إرترا مزمور داويد 126 سلسته እግዚአብሔር አብ ግብሪ ገበረልና نحناون ተሐጎስናሞ ብልብኻ አመስገናዮ نحنا አመላ ዓለም ንርከብ ሕብረት አመንቱ ወንጌል ኤርትራውያን ሃገራውያን አቦጻይ በመጀመርታ ነተዓብን ቅዱስን መሐርን ልዑልን ዝኾነ እግዚአብሔር አምላኽና ብልቢ ምስጋናና ነቅርብ نتي أبز أوانزي أب هاجرنا إرترا زرق زلو سناي نايلوتن يغريتان نسحان محرتن سلامن فقرن حداسين امنتن كبر خلو نأملاخنا نهب كلون بؤويو كوين النامو سمو زدمغن زتبارخن زتقدسن يخون نزل ألم نحنا بمقنيات اتي ببجزيو بمنجست إرترا زتكبر زلو ملقاقن مفتحن ناي حق أسرات مس درابيتهم ناي مرخابن مقنيات مركوس بمقبار لباوي ناي مسقانا مالأختنا نام منجستن حالفتن سبسلطانن منجستن جنبارن هاجر إرترا كان محلالف نفتو أبز فيديو زي كم سمعنايو أزوم وانجلاوين دقفت هكدف نتي چوقوان سرعت نتي عفاني صره حزب دخون إسياس أفورقي ناي مسغانا ملختي ام دهودلو نعنا وكيلو سلازي مجمريا نجر نعنا ايوكلانيم ام مصحف قدس حاره تاريخ الله كلهم ايهود نموت اب تفردلو اوان حنت ايهوداويت استير توهلت ام مصحف استير انرخبا اب بيت نغس لزلا بينات دحن سلاز مسلا مجمريا حد ملختي بماردوكاي مسمصه كتقبلو سغا زبلت تمثل ماردوكاي ግን ከምዚል መልስላ እግዚአብሔር መስገን ከምዚብል ዘረባ አስቴር ከአ ነማርዶካይ ነገሮ ማርዶካይ ድማ አስቴር መልሶም ከምዝኽብልዋ ለምኖም አቤት ንጉስ ለዘለኺ ካብ ኩሎም አይሁድ ተፈልኺ ንበይንኺ ድሕን ኢልኪብ ልብኻይ ተሕሰቢ በዚ ግዜ ስቕን ተበልክስ ናይ አይሁድ ሓገዝን ሓራን ወይ ድማ ናጽነት ካብ ካል ቦታ መጽ ንስኽን ቤት አቦኽን ግና ክጠፍኡ ኢኹም ንስኺ ንኸምዚ ዝበለ እዋን ናብ ቤት መንግስቲ መጽኺ እንተኾንኪ من يفلت بالحجي نتوم وانجيلوان بملوهم حد ملأت لاني أتوم هدفاوين تبلو حد نجر الله ترى هدف نوحيو عبد الله خايو خرخ بالكا يخيلي تبلو سخاتكم أمريكا سلزلهم أستراليا سلزلهم كندا سلزلهم أوروبا سلزلهم هاب إيد أملاخ تملط إيد مثلكم إيد أملاخ يا عبد الله خايد الراح بالكا مغنياتو أما مصحف قدوس داويد من صفي ولا بسيول انت تصفكو سخا أبو الله خايلو أبزعتهم أتيهم እግዚአብሔር ከቀጽዓኩም እግዚአብሔር ይቀጽዕዩ እግዚአብሔር ደላይ ፍትሒ እግዚአብሔር ነታጭነቅቲ ነፍሲ ፍትሒ አይውጻላን ዶ ይብል መጽሐፍ ቅዱስ ይውጻላ ንዓኦም ፍትሒ ከውጻሎም ንዓኻትኩም ግን ምክንያቱ አወሪ ዘጻት ምዕራፍ 2 ከምዚ ይብል አምላኽ ድማ ቁዞሞም ሰምዐ አምላኽ ከአ ነቲ ምስ አብርሃም ይስሐቅን ምስ ያዕቆብን ዘአቶ ኺዳን ዘከረ አምላኽ ድማ ናብ ደቂ እስራኤል ራእየ አምላኽ ከአ ህልዋቶም ፈለጠ نبعث نايتا إرتراوي تاده زريئلون هلوات نايدون سوات زياتهم زحتلون جيزي أملاخ مسعماتي أيوغني أملاخ نايفتحة أملاخ حجون دالاي فتحي أتخون زقبو لكع خمسة أبزي النبر اللي زلنا هجر حرسب زخونة قبن تراجير ويترا تتأرتيرو أبيت ما صرت مسكدة أوش 24 ساعات نبيت فردي دوبل طبقة غير دما يموقت قبلنيا تخوين دما تفريدو يأسر እዞም ሰው እዚኣቶም ዞም ናይ ሕጊ እስራት ትብሎም ዘለኹ ግን እንታይ ይገበኖም ንሰብዶ ብዘይ ፍርዲ ንልዕሊ 20 ዓመት ተኣስሮ ኢኻ ካብ ሕክምና ተኸልኪሎም ካብ ቤተሰቦም ተኸልኪሎም ይሙቱ ይሃልው ስጋት ሕጂ ንፈልጦ ነገር የለን እዚኦም ደም ናይ ሕጊ እስራት ኣብቲ መሰልቲ ሰብ ዝኽበረሉ ሃገር ነይሮም ተዝኾኑ ነዚ መንግስቲ ዝኸሲሶም ብዙሕ ካሕሳ ምረኸቡ መንግስቲ ኤርትራ ክኽሰስ እምበር ክመስገን ኣይግብኦም ንስኻትኩም ድማ ከም ወንጌላውያን መጠን ከም ክርስቲያን መጠን وجن حق ختكونو مستوصع ختوجن بر مسفورون كتوجن مس إسياس كتوجن مس حدا عماطي مرح ختوجن عجب
اتقنع فرادي نائلكم يهابكم يبل